بلے پاکستان، اسلام آباد زیات ہمے پروگرام اسٹوڈنٹ نے بنت۔ اسٹوڈنٹ بنت، لوٹائیں۔ چاہے لاہور بھی، اسلام آباد بھی، کراچی بھی، ہر کجا بھی۔ او ادا بلوچستان تا چہ خضدار بھی، نوشکی بھی، ہر کجام علاقہ بھی، سوران پروگرام بنت ہم رواں۔ باز بنت۔ گودی، چو کہ جنک گشندہانی یک مزنیں لڑے ہستیں، بلے نوجوان گشندہ جنک، خاص کر بلوچی براہوئی یا انچو نہ کہ انچو بوگ لوٹاں۔ و تو تئی فیصلہ جوانیں چیزے کہ تو آہانی واسطہ یک موٹیویشن سبب بھی ہے۔ جی۔ تو اے بابت چیزے گوشے۔ جی، منی خیال ہمیش انت کہ یک ساری تو کلچر بوتا بلوچ، ہاں، ساری گوشتا برابر۔ جی ہاں، مزنیں نام آ، مزنیں نام آ۔ بی بی سازین ء یک ریڈیو کوئٹہ چہ کستے شروع کتا۔ دیکھیں باز شریفہ مردمانی سوتی ہیں، جی ہاں۔ آمنہ ہیں، آ باز، تو باز آ۔ بالکل مکران والانی مزنیں کارے۔ بلے من کہ اسٹارٹ کتا شعر گوشگ ء، پدا منی اسٹوڈنٹس آں، زاگ آں، ہر کس ء کستے منا اپروچ کنگ ء۔ ہاں۔ زی بھی منی یک سنگتے گوار منی، جی۔ آ منا گوشتا ڈاکٹر شمع، گوشیت کہ، گوشتا کہ منی جنکے بھی چے استیں، خواہش استیں کہ شمے پیما میوزک کے سرا کار بکنی۔ تو باز مزنیں رجحانے نوں، باز پازیٹیو ہے۔ گودی ابرا کھانی یک دگہ میں ماناز شاداد قصہ ہیں نا۔ ہاں، ہاں، ہاں۔ ماناز شاعر ہم بوتا، شاداد ہم شاعر بوتا۔ آئی سرا من خیال یک فلم جوڑ بھی ہے تین۔ انوں نزانیں چو بوتا، کمپوز ہم مار داتا تش۔ اچھا، زبردست۔ ہاں، دوبارہ من کمپوز کرتا، من عشقی داستان ہے تو یہ عشقی داستان۔ ماناز شاداد شاعری ہے۔ شاداد ماناز ہے۔ آیا ما کمپوز ہم کرتا، انشاءاللہ زود شاید گونڈیں یک 70 منٹ فلم ہے یا ڈرامہ چیز جوڑ کرتا، برائی ہم میں توار کار است۔ کنگ۔ باز جوان۔ گودی منی توار است۔ باز جوان شرفداراں، اے رنگ بولان ء ڈائریکٹر۔